وأخيرا وصلنا la quatrième et la dernière partie de la série ديال les adjectifs les plus utilisés. Alors on va pas perdre du temps في l'introduction et on va démarrer directement. La toute première où il y a petit et le féminin c'est petite. مثلا غنقول cet animal est tout petit. يعني صغير. Petit il désigne واحد الحاجة اللي صغيرة. Peureux, la deuxième c'est peureux ou le féminin c'est peureuse. مثلا غنقول c'est un enfant très peureux. هذا الطفل هذا كيخاف بزاف خواف بزاف. La suivante où il y a plein, le féminin كنزيدو e. مثلا غادي نقول le verre est à moitié plein. هاد الكاس مملوء النصف ديالو. Alors plein هي plein بالعربية الفصحى هي مملوء. Poli, le contraire ديالها هو impoli et le féminin فيهم بجوج كنزيدو e. مثلا غادي نقول ce n'est pas poli de parler la bouche pleine. ماشي من الادب تهدر والفم ديالك عامر وانت كتاكل. alors poli بالعربيه الفصحى هي مهذب و impoli اللي هو العكس ديالها هو بحال تنقولوا حنايا واحد الانسان اللي قليل الترابيه اولا ماشي مؤدب. La suivante il y a possible. Alors le contraire ديالها هو impossible. Possible هي الحاجة اللي ممكنة و impossible هي الحاجة اللي مستحيلة. Alors l'exemple rien n'est impossible quand on y croit. حتى شي حاجة مستحيلة فاش كنآمنوا بها. On passe à la suivante où il y a propre. نظافة. Alors مثلا غادي نقول tes mains ne sont pas propres. اليدين ديالك ما نقيينش. Va te les laver avant de venir à table. سير غسلهم قبل ما تجي تجلس فوق الطبلة. La suivante où il y a prudent. Le féminin c'est prudente كنزيدو e. Alors prudent بالعربية هي واحد الإنسان اللي حذر. مثلا غادي نقول il vaut mieux être prudent. On ne sait jamais. يعني من الأحسن الواحد يكون رد بالو يكون حذر بحيث ما كتعرف الوقت والزمان اش غيجيبو. La suivante اللي هي rare. Tout ce qui est rare est cher. أي حاجة نادرة تكون غالية. Alors rare هي واحد الحاجة اللي نادرة. Rapide باينة واللي هي سريع. C'est la voiture la plus rapide du monde. وهذه هي مثلا الطيارة الأسرع في العالم. La suivante هي riche. Tu crois qu'il est plus riche que Bill Gates? Riche هي غني. Sale هي موسخ. مثلا غنقول ses chaussures sont très sales. La suivante هي satisfait ou le contraire ديالها هي insatisfait et le féminin كنزيدو e. Alors مثلا غنقول cette personne est toujours insatisfaite. C'est triste. هاد الإنسانة هادي ديما ما فرحاناش أو ما راضياش على النتيجة اللي واصلة لها. هادي واحد. La suivante هي sérieux. Le féminin c'est sérieuse. مثلا غادي نقول ce n'est pas sérieux ce que vous dites monsieur. Alors sérieux بالعربية هي إنسان اللي جاد. مثلا في واحد لو كادر بروفيسيونيل راه كاملين تنكونوا جديين في الخدمة ديالنا حيت الخدمة راه ماشي وقت التفلية وقت الضحك. voilà alors هذه هي sérieux. On passe à la suivante où il y a simple. Simple هي واحد الحاجة اللي بسيطة. مثلا cette histoire est simple mais très intéressante. Solide. Alors solide هي صلب. مثلا غادي نقول une maison en brique est plus solide qu'une maison en paille. يعني واحد الدار اللي مبنية بالطوب تتكون صلبة على دار اللي مصوبة بالقش. Logique. Alors la suivante هي sombre بالعربية هي واحد الحاجة اللي داكنة أولا بحال تنقولوا حنايا مظلمة. Alors مثلا غادي نقول il fait sombre ici يعني راه ظلام هنايا. stressé féminin كنزيدو e وشكون فينا اللي ما عاش لو ستريس اولا ما عرف شنو هو لو ستريس. alors لو ستريس هو الضغط العصبي. مثلا غادي نقول je suis stressée parce que demain j'ai un examen. peu n'importe في المات في الفرنسي عندي ان entretien. المهم لو ستريس راه حنا كاملين تنعرفوه وكاملين عشناه. La suivante هي stupide. Je déteste mon patron, il est stupide. كنكره لو باترون ديالي حيت هو غبي. voilà stupide هو مكلخ. La suivante هي super. alors salut les super étudiants. super هي واحد الحاجه اللي واعره.
Sur le féminin, c'est avec eux à la fin. Tu es vraiment sûr? واش متأكد؟ Alors on passe à la suivante واللي هي sympa. Sympa هي لطيف. مثلا غادي نقول عمران est tellement sympa. La suivante هي têtu. بالفيمينان كنزيدو او غادي نقول مثلا il est têtu. têtu هي الانسان اللي عنيد اللي الراس ديالو قاصح حتى هي ما تنصح فيه او لا peu importe راسو قاصح. timide. Alors timide هو الانسان الخجول. مثلا غادي نقول ne soyez pas timide, il faut parler en cours de français. وهذه راه كاملين في وقت القرايه كتوقع لينا في اي ماتير، في اي ماده كتكون عندك فيها واحد النقص، في المات، في الفرنسيه، في العربيه، في الانجلي، في اي ماده كتحس بها راك ناقص واحد شويش في القسم ما كتشاركش. علاش؟ حيت كتخاف لا الاخرين يضحكوا عليك او لا الاستاذ يستهزئ بك او لا تقول شي حاجه ماشي هي هذيك. وهي نورمالمون او لا لوجيكمون راه ما فيها بس، واخا نقول حاجه خاطئه سي با لا فان دو موند، بالعكس مزيان نخطا وهو يصحح لي وحنا عايشين ترانكيل. راه حتى واحد ما تيبقى عاقل على شكون اللي خطا معاه في القسم ولا شكون اللي ما خطاش، كلشي تيكبر وتنسى داك التخربيق. Alors on passe à la suivante واللي هي triste. يعني واحد الحاجه اللي محزنه. C'est une histoire vraiment triste. Et la toute dernière اللي هي vieux ou le féminin c'est vieille. Alors غادي نقول c'est un vieux manuel de français. Alors vieux نقدروا نقولوها الحاجه اللي قديمه، زعما شي حاجه اللي قديمه بزاف، او لا كنقدروا نقولوها ايغالمون على الناس اللي كبار في السن. مثلا غادي نقول هذا سي ان فيو، يعني واحد الانسان اللي مسن، او لا سي اون فيي، واحد الانسانه اللي كبيره في العمر ديالها. Voilà, alors finalement سالينا علينا هاد la série ديال les adjectifs les plus utilisés. كيف ما قلت لكم في les autres parties, j'espère تكونوا كتنوطيو هادشي في un bloc-notes. Sinon laissez-moi vos commentaires. إلا بغيتو شي درس spécifique اللي نديرو لكم, n'hésitez pas de me laisser vos commentaires, vos remarques. Bien évidemment laissez-moi des likes إلا عجبكم, et n'oubliez pas de vous abonner. Abonnez-vous et الجرس فعلوا الجرس باش يبقى يوصل لكم les notifications فاش نحط فيديو جديد. et sinon نتلاقاو فيديو جديد ان شاء الله.